السلام علیکم۔ میں امید کرنا کہ ماڑے سارے بھیناں بھرا ٹھیک تے ٹھاک ہوسن۔ تساں تکی رہے ہو وہیل احمد یوٹیوب چینل۔ اکثر تے تساں تکیا ہوسی اساں اپنے چینل پر موٹر سائیکلاں نی ویڈیو لانے آں، لیکن اج تساں کی اساں دساں دیسی راڈ پانی گرم کرنے واسطے کس طرح بنانے۔ اکثر تساں لوکاں نے گھر تکیا وی ہوسی، تے پہلے دور وچ چلنے ہونے سن۔ ہن وی ایہہ چلنا، لیکن بہوں گھٹ گھراں وچ ایہہ چلنا۔ اس کی بنانے نا بڑا ہی آسان طریقہ ہے، او تساں تکو۔ اج کل تاں گھر گھریاں گیزر لگے وے، ایہہ بہوں گھٹ استعمال ہونے، فیر وی اس کمے دا کوئی نہیں، ایہہ بڑا آسان جیا کم ہے جی بنانے آلا۔ اتنی کوئی نہیں لوڑ، جے تساں الیکٹریشن ہوسو تاں تساں کی کہ راڈ بنسی۔ اے تکو تساں نے سامنے آ، اے بابو طاہر صاحب ہن، اے الیکٹریشن ہن اک۔ بالکل آسان جیا طریقہ اس کی بنانے نا۔ میں امید کرنا کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اس طرح نیاں ہور ویڈیو تکنے واسطے ساڑا چینل سبسکرائب کرو۔ میں تساں کولوں اجازت چاہنا آں۔ اگوں واسطے اللہ حافظ، فی امان اللہ۔